Bonjour, toujours dans le cadre de la production écrite et du texte argumentatif, nous allons travailler aujourd'hui un autre sujet de production écrite en suivant toujours les mêmes pas et les mêmes étapes que nous avons vues dans la vidéo précédente. Notre sujet est le suivant. Dans la boîte à merveilles, Lella Zoubida est sortie plusieurs fois de sa maison sans demander la permission de son mari. دونك لالا زبيده خرجت بزاف المرات من الدار ديالها بلا ما تطلب الاذن من راجلها. بونسي فو كو سي كوريكت؟ واش كتظنوا بلي هذا تصرف لائق ولا ملائم؟ الوغ هنا ضمنيا كيقولي لكم بلي ما كانش خصها تخرج بلا الاذن ديال راجلها. داكوغ؟ الوغ دائما كنقول لكم فاش كتوصلوا للاشكاليه كيكون عندنا واحد تناقض، واحد لوبوزيسيون في سوجي خصكم تستخرجوها. هذيك لوبوزيسيون ولا هذاك التناقض هو اللي كي يمكنكم باش تصيغوا الاشكاليه ديالكم. دونك هنا شنو هو التناقض؟ عندنا لالا زبيده خرجت شحال من مره من دارها بلا اذن ديال راجلها، واش لائق هذا التصرف؟ دونك هنا كيقولوا لكم ما كانش خصها. فوالا. Alors, on vous demande de rédiger un texte argumentatif dans lequel vous développez votre point de vue sur le sujet en l'appuyant avec des arguments et des exemples pertinents. Donc, la consigne habituelle. Hein? Donc, daïmen kay nefs shay kay tlbou houa hada. Avant de commencer à rédiger ou d'entamer la rédaction, je vais faire un rappel sur la structure du texte argumentatif. Donc, à ndir wahed tidkir. La structure ديال النص الحجاجي le plan du texte argumentatif ou là le contenu شنو خصو يكون فيه les étapes les grandes étapes les grandes lignes اللي خصها تكون في le texte argumentatif. Donc قلنا بلي دون تو تكست ارغومونتاتيف ولا في اي نص حجاجي خص يكون عندنا ثلاثه د المراحل لانترودكسيون لو ديفلوبمون لا كونكلوزيون. نو افون دي اوسي قلنا عاود بلي لانترودكسيون فيها ثلاثه د المراحل اون بريزونت لو سوجي دون مانيير جينيرال اي بور سولا اون بو فير ابيل اوز اوفر او بروغرام ا لاكتواليتي او ا ليستوار ستادير كنقدمو الموضوع العام وهنا يمكننا نستعين بالمؤلفات ولا بالاحداث الجاريه في المجتمع ولا في الساحه العالميه وبالتاريخ اتسيتيرا. اون امين لو سوجي ستادير كنجيبو الموضوع كنمشيو من العام الخاص اللي هو الموضوع ديالنا اللي خصنا نكتبو فيه اي ا لا فان اون دو بوزي لو بروبليم سو فورم دو كيستيون نحدو الاشكاليه ديالنا على شكل سؤال ونكرر شنو قلتو قبيله باش نصيغ هاد الاشكاليه خصني نفهم مزيان النص ونستخرج هذيك المعارضه ولا التناقض الضمني اللي عندي في الموضوع. دائما بحال فاش في الموضوع ديالنا قالوا لنا دون لا بواطا ميرفيل لالا زبيده اي سورتي بليزيور فوا سون دو سا ميزون سون دوموندي لا ما سون دوموندي لا بيرميسيون دو سون ماري اس كوريكت او اس كو سي ان كومبورتمون كوريكت. دونك وقلت لكم قبيله بلي ضمنيا كيقولوا لنا بلي ما كانش خصها هي كامراه متزوجه ان طونك فام ماريي اي نوري با دو كيتي سان دوميسيل سان لا بيرميسيون دو سان ماري. دونك ما كانش خصها تخرج من دارها بلا ما تطلب الاذن من الزوج ديالها. الوغ في الاشكاليه غادي تقولوا واش كان عندها الصح ولا ما كانش خصها ولا ما كانش عندها الصح اتيل غيزون او أتل أفيتل تور واش كان عندها الصح ولا لا. في لو ديفلوبمون او في العرض كنجاوبوا على السؤال اللي في الاشكاليه وكندافعوا عليه بالحجج ديالنا. وفي الخاتمه اون في ان بيلون ستادير كنديروا واحد لا سانتيز ولا واحد الخلاصه ديال داكشي اللي شفناه في العرض بطريقه مقتضبه Et bien sûr, en reformulant. Je vais vous dire que je vais vous dire sinon ça ne servira à rien. Je vais vous dire que je vais vous dire. Donc,
كندير واحد الخلاصه ديال داكشي اللي شفناه في الارض، وكنعبروا عليه باسلوب اخر، اي اون في اون اوفرتور، كنفتحوا الموضوع على افاق اخرى، لا على ديسكوسيون واحده اخرى. Maintenant, on revient à notre sujet. Je relis le sujet encore une fois. Dans la boîte à merveilles, Lella Zoubida est sortie plusieurs fois de sa maison sans demander la permission de son mari. Donc, la boîte à merveilles, Lella Zoubida kharjat marrat ktira min dar dialha bla ma tطلب l'aide min rajl dialha. Pensez-vous que c'est correct? Wach hada sa'ib? Donc, dans la vidéo précédente, je vous ai dit qu'avant de commencer à rédiger, قبل ما تبداو تكتبوا، اول حاجه خصكم ديروها هي تخرجوا لي مو كلي دو سوجي. Pourquoi il est impératif de relever ces mots clés؟ علاش؟ لحقاش هاد لي مو كلي هما اللي غادي يحدوا لكم لو تيران اللي غادي تلعبوا فيه، ها باش ما تخرجوش عليه. Donc, qu'est-ce que nous avons? Le premier mot-clé est la boîte à merveille. Bien sûr, la boîte à merveille, nous avons le moqtima, nous avons le moqtima. Qu'est-ce que nous avons le moqtima encore? Ou qu'est-ce que nous avons comme mot-clé? La Zoubida. Nous avons le Zoubida. Pourquoi la Zoubida? La Zoubida parce que c'est une femme mariée. Qu'est-ce que nous avons encore? Nous avons la permission du mari pour sortir. Ou bien elle est sortie sans permission de son mari. Donc, la Zoubida, c'est une femme mariée, le mari. Donc, on a le thème général. Je ne vois où est le mariage. دونك هادو هما لي موكلي اللي خصنا نعاودو نستخدموهم في لانترودكسيون. maintenant on va commencer à rédiger. qu'est-ce qu'on a dit la dernière fois؟ قلنا بلي dans l'introduction on commence par faire quoi؟ on commence par présenter le thème général. شنو هو le thème général؟ هو le mariage. وغادي نربطو هاد le thème général l'œuvre au programme, l'IA, la boîte à merveille. وعطيتلكم واحد التعبير المرة اللي دازت باش نجمعو لو تيم جينيرال بالمؤلف. شنو هو؟ قلنا باردون لو مارياج. غادي ندير لون مغاير باش يبان لكم التعبير اللي خصكم تحفظوه. لو مارياج est un thème qui a inspiré beaucoup d'auteurs à l'instar ou la com à l'instar de d'Ahmed Safriwi dans la boîte à merveille. Alors, j'ai présenté le sujet d'une manière générale. Vous voyez, c'est le mariage, c'est le thème général. موضوع العام، وها هي ولا ها هو المؤلف ديالنا. دابا جو دوا اموني لو سوجي، خصني نجي للموضوع. دونك يمكن لكم نيشان نمشيو ونقولوا لالا زبيدة اشنو dans cette œuvre بحال قلنا داك المره est sortie
ou l'a acquitté, ou là s'est absenté, plusieurs fois de sa maison sans demander la permission de son mari. Alors, شنو قلت لكم؟ قلت لكم بلي من كيقولوا لنا لاله زبيده خرجت شحال مره من دارها بلا ما تطلب الاذن من راجلها، ضمنيا كيقولوا لنا بلي ما كانش خصها تخرج بلا اذن. دونك هنا غادي نديرو افيتيل غيزون، واش كان عندها الصح ولا لا؟ افيتيل غيزون. يمكننا نديرو هكا بطريقه سهله ولا باش ما ندوزش من هنا لهنا نيشان، يمكن لي نزيد واحد جوج سطوره ولا سطر. شنو غندير فيهم؟ شو ديفينيغ لو مارياج. شنو هو لو مارياج؟ كلكم كتعرفوا شنو هو لو مارياج. الوغ كيسكو لو مارياج؟ لو مارياج هو واحد الرابط كيجمع ما بين زوجين، رجل والمرأة، رابط مقدس. دونك لو مارياج اتون، شنو هو الرابط؟ اون اونيون ولا رباط ساكخي مقدس. اونتر كي؟ ما بين شكون؟ اونتر ان هوم اي اون فام. الوغ هاد الراجل وهاد المرأة من كيتزوجو باش كيتوعدو؟ باش كل واحد فيهم كيوعد الاخر. الوعد هو لا بروميس، كي سو بروميت، كيوعدو بعضياتهم باش كي سو بروميت امور، الحب، فيداليتي، وفاء، اي ريسبي. كيوعدو راسهم بالحب والوفاء والاحترام pour toute la vie، كاع الحياه ديالهم pour toute la vie. alors هنا toujours في لو كادر ديال لو هاد لو ريسبي عندنا الطاعه ديال الراجل، ولا المراه ما خصهاش تخرج بلا الاذن ديال راجلها. دونك هنا هاد الاذن ديال الراجل داخل في الاحترام ديال الراجل او في الطاعه ديالو. داكوغ؟ دونك غادي نهضروا هنا على طاعة الرجل، لوبيسانس او ماري. طاعة الرجل لوبيسانس او ماري est une condition sine qua non. كيفاش sine qua non؟ c'est-à-dire شرط لازم. لوبيسانس او ماري est une condition sine qua non à quoi؟ hein؟ sine qua non dans le mariage. ou هنا مين كنهضروا على الزواج والمراه خصها تطيع راجلها وما تخرجش بلا الراي ديالو فاش كاع الديانات، ولا غير عندنا حنا؟ دونك غير عندنا حنا. dans le mariage pour les musulmans، خصنا نحدو نكونو دقيقين. pour les musulmans احنا اللي المراه كيقولوا لك ما خصهاش تخرج من دارها بلا الاذن ديال راجلها. علاش؟ علاش شنو كيقولوا لنا؟ كيقولوا لنا باللي المراه الا طاعت راجلها تمشي للجنه، ولا الجنه في طاعه المراه، كتدخل الجنه في طاعه الرجل ديالها. دونك est une condition sine qua non dans le mariage pour les musulmans. alors علاش؟ parce que seule cette obéissance lui ouvre les portes du paradis. chez les gonna point. ainsi ou la blèche بلا ما نديرو هاد نزيدو حتى حاجه، نقولو seulement، لكن seulement لاله زبيده
dans cette œuvre ou bien dans la boîte à merveilles. Dans la boîte à merveilles. Je vais aider à la boîte. Dans la boîte à merveilles, s'est absentée plusieurs fois de sa maison sans demander la permission de son mari. Avait-elle raison? Saliet l'mokdima bel marahil diel hat tlata. Qaddemt l'mawdou'. J'ai présenté le sujet d'une manière générale en le reliant à l'œuvre au programme. J'ai amené le sujet et j'ai posé ma problématique. D'abord, Adinji, l'art ou le développement. Donc, l'art, qu'est-ce qu'on fait? On répond à la question posée dans la problématique, tout simplement. Alors, min kaygoulou le koch inda sah, hna kaznaw انك تعطي رايك دونك شنو قلنا باش كم باركوا اسكو انترودوي نوتر افي باش كنبداو الراي ديالنا المره اللي داز سمعنا بيرسونيلمون شخصيا بيرسونيلمون جو بونس هادشي اللي درنا المره اللي داز بيرسونيلمون جو بونس que oui, elle avait raison. D'accord? Personnellement, quand on oublie, quand on a ça, ou là, personnellement, je pense que oui, et qu'elle n'a pas. Que oui, Lala Zoubida, Lala Zoubida n'a pas manqué de respect à son mari, n'a pas du tout manqué de respect à son mari ou bien n'a pas du tout failli à son devoir en lui. Envers lui, n'a pas manqué de respect à son mari, ni a failli, ni a failli. Alors, ni n'a failli à son devoir envers lui. Et ce, et ce, pour plusieurs raisons. Ce, pour plusieurs raisons. Alors, personnellement, je pense que oui ou là que non. Et ce, plusieurs raisons. وذلك لعدة أسباب. من كنوصلو هنا شنو قلت لكم داك المرة؟ كنوصلو هنا كنقلبو على لي زارغومون. alors شنو هما لي زارغومون اللي خلانا نقولو بلي لالا زبيدة ما خطأتش من خرجات مورا راجلها. هنا من كنقولو خرجات موراه bien sûr في الفترة اللي ما كانش فيها dans la période où معلم عبد السلام était absent parce que quand il était présent bien sûr la Zoubida elle demandait sa permission avant de sortir d'accord mais ici on parle de la période dans laquelle il était absent c'est là c'est dans cette période là qu'il n'était pas à côté d'elle et donc elle ne pouvait pas lui demander la permission de sortir surtout qu'à cette époque là encore une fois les téléphones n'existaient pas, etc. Donc, il n'y avait aucun moyen pour qu'elle puisse communiquer avec lui. D'accord? Donc, bien sûr, on a mis un goulot, on a mis un batch de nous, et on a mis un goulot, on a mis un goulot, on a mis un goulot,
داكور حيت الفتره اللي كان فيها متواجد في الدار راه بيان سور هي ما كتخرجش قبل ما تطلب منه الاذن. دونك كيهضروا على الفتره اللي كان هو مشى فيها لي زونفيرون الضواحي ديال فاس باش يخدم، واللي ما كانش يمكن لها ما عندها حتى وسيله باش تهضر معاه وتقول له وتطلب منه لا بيرميسيون ايتترا. دونك كنهضروا على هذه الفتره بالذات. دائما هما فاش كيعطيوكم واحد لو تام عنده علاقه بشي مؤلف ديال المقرر كينتظروا منكم انكم تكونوا قارين مزيان هذاك الكتاب باش تعرفوا على اش كيهضروا، وباش يمكن لكم حتى نتوما تديفلوبيو الافكار ديالكم. دونك الوغ Quel est l'argument qui nous a permis de dire que la Zoubida n'avait pas tort, qu'elle avait raison de sortir, qu'elle pouvait se permettre de sortir sans la permission de son mari? L'argument l'ouel, chno houa. N'jil lena, on dit. Ouait. Argument numéro 1, c'est lequel? Nous avons vu que la Zoubida. Lala Zoubida a habitué son mari. Lala Zoubida, ou le fait rajla, a habitué son mari à rendre visite à son ami Lala Aïcha. D'accord? Et de se rendre en sa compagnie, oui, monsieur Objoujon, de se rendre en sa compagnie, fin kanou monsieur Objoujon, Lala Zoubida ou Lala Aïcha. D'accord? Fin kanou monsieur Wila Rakou Aqlin, au sanctuaire de la ville. واش كان المعلم عبد السلام كيغوت ولا دونك كان كيسمح لها كل مره كانت كتبغي تخرج فيها كانت كتخرج. شحال من مره شحال من مره شفنا بلي كتجي عندها لالا عيشه الان بروفيس سيتادير بدون سابق انذار وكتغدى معاها ولا كتشرب معاها كويس ديال الاتاي وكيخرجوا مور. دونك في هذيك الفتره حنا ما شفناش بلي لالا زبيده طلبت الاذن من المعلم عبد السلام ما شفناش. Alors, Lalla Zoubida a habitué son mari à rendre visite à son amie Lalla Aïcha et de se rendre en sa compagnie, c'est-à-dire où yimchiou, tmchi, bimourafaqatiha, l'assiette ديال المدينة, bla l'mallem abslam, mais y'arad, sans que m'allem abdeslam ne. S'y oppose, bla ma yarad, ou exprime, ou la yubdi, l'ghadab dialo, ou la raf dialo, la dhroj dialha, sans mécontentement. L'argument l'oul, la zubida, ou le fait raj la dhroj. T'mchi en sahabta, ou t'mchi ou y'mchi ou bjoujoum les sanctuaires. وتمشي فاش كتبغي تخرج تشري شي حاجه لولدها كتخرج فاش بغات تمشي تكسيه وتشري له الحوايج ايتترا. لارغومون الثاني شنو هو اللي يمكننا اللي خلانا نقولوا بلي لالا زبيده كان عندها الصح؟ الوغ حاولوا تفكروا شويه نتوما شنو هو لو دوزيام ارغومون. شنو شفنا شنو كدير لالا زبيده اشاك فوا كتدخل من الدار ولا في ما كيدخل راجلها في الليل كيس كيل في؟ نو افون فيو كيل كومونسي بار سيرفير لو ديني ابري لو ديني اي راماسي لا تابل اي بريباري دو تي اي اوتور دو سو فامو فير دو تي ها كتبدا تحكي له. دونك كدير العشاء ومورها كتحط اتاي ومين كي هما كيشربوا هاد اتاي كتبدا تحكي له كاع داكشي اللي دارتو في النهار ديالها اون ديتاي. الوغ شنو غادي نقولو؟ لالا زبيده لالا زبيده راكونت
Raconte tout dans les moindres détails. Adak, les moindres détails à son mari. Et ne lui, alors, racontait tout et ne lui avait jamais, ne lui avait jamais rien, ne lui avait jamais rien caché. Donc, puisque ma mère a kdbt عليه, ma mère حصل عليها شي كدبه, شنو هو عارفها كتحكي له كل شيء. Donc, c'est dit, معلم عبسلام, par conséquent, معلم عبد السلام devait, ce dernier, معلم عبد السلام, avait forcément, ضروري كان غادي يكون عنده ثقة كبيرة فيها, forcément, une grande confiance en elle. Alors, خصنا دابا ان اوتر ارغومون باش نزيدو ندافعو على الراي ديالنا. شنو هو هاد لارغومون؟ معلم عبد السلام اش كنعرفو عليه؟ سي ان نوم تراديسيونيل, رجل تقليدي, سي ان نوم تراديسيونيل اي ريسبونسابل و مسؤول. دونك معلم عبد السلام est un homme responsable et en homme, pardon, en homme traditionnel, traditionnel et responsable. Alors, je suis un homme, même si l'homme libre à واش غير هز راسو وزاد؟ لا, فكر في كاع داكشي اللي خصو يخليه لهم واللي خصو يديرو لهم قبل ما يمشي يخدم, يخليهم بوحدهم يمشي يخدم. دونك معلم عبد السلام نافي غيان ليسي او ازار, نافي غيان ليسي او ازار, ما خلى حتى حاجه للصدفه, كلشي فكر فيه قبل ما يمشي, نافي غيان ليسي او ازار avant son départ pour travailler aux environs de Fès. قبل ما يغادر باش يخدم في النواحي ديال فاس. الوغ شنو كان دار؟ خلى لهم الفلوس, باع دوك لي براسلي باش خلى لهم الفلوس, وصاها على سون ابرونتي دريس لو تانيو. دونك بيان سور من وصاها على ادريس لو تانيو راه يكون عطاها تعليمات واحد اخرين ولا وصايا واحد اخرين, ودونك فورسيمون راه يكون فكر باللي مراتو راه خصها تخرج, خصها تخرج الا احتاجت شي حاجه تشريها, خصها تخرج, المهم ضروري تخرج من الدار. دونك راه يكون عطاها مسبقا الاذن ديالو والبركه ديالو. داكوغ؟ الوغ Donc, il avait forcément, encore une fois, fait quoi? Il avait forcément pensé aussi que sa femme a sûrement fait que marato s'attrouche. Aussi que sa femme. Alors, sa femme Mela avait ou la aurait, le conditionnel, aurait besoin de sortir de la maison, aurait besoin de sortir de la maison et il lui aurait octroyé ou la donné, radio konataha. La permission, sa permission, l'idn dialo,
et sa bénédiction, baraka diallo, au préalable, c'est-à-dire musbaqan. Préalable, c'est-à-dire musbaqan. Au préalable, il y a avant de partir. Avant. Alors, maintenant, استخرجنا لي تخوا زارغومون ديالنا كتبناهم حطيناهم قدامنا. دابا شنو بقى لنا؟ باقي لنا غير نصيغوهم نكتبو العرض. الوغ بيرسونيلمون جو بونس كو وي ليلا زبيده نا با مانكي دو ريسبي ا سان ماري ني ا فايي ا سان ديفوار انفير لوي اي سو بور بليزيور ريزون. دونك ما خلاتش بال الواجب ديالها تجاه سان ماري وما ما نقصاتش من الاحترام ديالو. داكوغ اي سو بور بليزيوغ وذلك لعده اسباب. شنو استعملنا داك المره؟ استعملنا دون باغ نعاودو نستعملوها ماشي مشكل. دون باغ الوغ دون باغ غادي ناخدو هادي كلها دون باغ لالا زبيده à habituer son mari à rendre visite, etc., sans mécontentement. Je ne peux pas dire. C'est l'argument l'ouel. D'une part, je peux dire d'une autre part. Ou là, je peux dire, ajoutons à cela. Ida fatan ila dalik. Ou là, nous disons ila dalik. Ajoutons à cela. Ajoutons à cela, chnou. Chnou radin défaut. La dalik. Ajoutons à cela que. Un jihada nakhdo kolo. Nakhdo hna. Alash koutlikoum. Mi katqlibou ala les arguments fil loul. Katjikoum sahla. Donc hna. Loulidat li ma kay andhom mouchkil fil ktaba. Bach yiktbou. D'accord. Tqdr yqdr yjikoum hadchi. مازال صعيب داكوغ ولاني ماشي ضروري نتوما مطلوب منكم ديروا هذا الشيء هكا. المهم تسلكوا راسكم استعملوا جمل بسيطه. بيرسونيلمون جو بونس كو وي لالا زبيده باردون هنا افيتيل غيزون واش كان عندها الصح. جو بونس كو وي لالا زبيده افي غيزون دو سورتيغ باردون افي raison de sortir sans permission de son mari ou sans la permission de son mari. Nzidou hna absent rajlha li ghaib. Alors hadi ghadi ndirha lkom bayn qawsayn li bra hadi bra yestamel oslo bouhd akhor n'a pas failli à son devoir envers lui etc. Alors oslo baset la zoubida avait raison de sortir sans la permission de son mari fouqach hit fash kan absent fash kan ghaib voilà absent mouhim had lmalouma et ce pour plusieurs raisons dalika li iddat asbab. D'une part la zoubida n'a jamais menti à son mari matalan ou la Zoubida a habitué son mari à sortir, à rendre visite à son ami Lalla Aïcha et de se rendre en sa compagnie au sanctuaire de la ville sans que Mellem Abslam ne s'y oppose. Blam el Mellem Abslam, yirfod, ou la yard, ou la yibiyin, billi annahu ma'aj bouche l'hal, etc. Alors, stamelna d'une part. D'une autre, ajoutons à cela, ou la d'une autre part. Ida fatan ila dalik. لالا زبيده كتعاود له كل شيء ما عمرها ما كتخزن عليه حتى حاجه. اجوتون اسولا كو لالا زبيده راكونتي تو دون لي مواندر ديتاي ا سان ماري اي نو لي افي جامي ريان كاشي بار كونسيكون. دونك بار كونسيكون او بيان ان كونسيكونس نتيجه لهاد لو فات انها ما عمرها كذبت عليه وانها كتحكي له كل شيء في لي مواندر ديتاي. بار كونسيكون سيدي معلم عبد السلام سيغمون كيدير فيها واحد الثقة كبيرة. هذا لاغيومون
تاني. Alors, enfin, آخر argument شنو هو؟ غادي نجيو لهنا عاود ونكتبوه. Je colle, copier, pardon, et je colle, tout simplement. Donc, mais كتوجدوا les arguments ديالكم قبل، من بعد كيجيكم ساهلين. بغيت تدخلوهم في العرض وصافي. فوالا، enfin معلم عبد السلام اون نوم تراديسيونيل كرجل تقليدي ومسؤول نافي غيان ليسي او هازار افون سون ديبار، ما خلى حتى حاجه للصدفه قبل لو ديبار ديالو، قبل ما يمشي بور ترافايي اوز انفيرون دو فيز. دونك Il avait forcément pensé aussi que sa femme aurait besoin de sortir, sûrement ou là forcément. كان فكر باللي مراتو غادي تحتاج تخرج من الدار في الغياب ديالو، وكان وعطاها الإذن المسبق ديالو والبركة ديالو قبل. اي لا لو ديفلوبمون ديالنا سالا. دابا اش غادي نديرو؟ وصلنا للخاتمة. alors شنو قلنا الخاتمة باش كنبداوها؟ كنبداوها pour conclure ou bien en guise de conclusion. en guise de conclusion اش غادي نقولو؟ المرة اللي دازت استعملت لكم داك التعبير ديال s'il est vrai. s'il est vrai S'il est vrai, il n'en demeure pas moins vrai que il a quand bsah annahu. Le deuxième aspect de la chose, donc s'il est vrai que باش غنختمو شنو قلنا في العرض؟ قلنا بلي الزبيده ما غلطاتش فاش خرجت بلا الاذن ديال الراجل، وهي ما خرجتش بلا الاذن ديالو، وحتى فاش كتخرج بلا الاذن ديالو راه ما غلطاتش. علاش؟ مجموعه ديال الحجج اللي عطيناها. دونك سي لي فري كو شنو الا كان بصح انها شنو سي لي فري كو لا بيرميسيون سي لي فري que la permission du mari est une نعاود هاد condition sine qua non باش تحفظوها. condition sine qua non عقلوا على condition شرط لازم. une condition sine qua non شرط est une condition sine qua non à la les khouroj le mar'a min bayti à la sortie de la femme de chez elle ou là du domicile conjugal dar dialha ou là le manzil zawji makan 'ish zawjiya dialha ou là makan zawjiya dialha ila kan bsah anna le khouroj annaha الاذن ديال الراجل واحد الشرط لازم لخروج المرأة من البيت ديالها. il n'en demeure pas moins vrai que حتى شنو صحيح كذلك انه اشنو هي المرأة ما يمكن لهاش تخرج بلا الاذن ديال راجلها. الراجل ما كاينش، وقعت شي حاجة الابن ديالها وقعت له شي حاجه مثلا خطيره اللي تبزز عليها تخرج، الوالدين ديالها جاها شي خبر خايب مثلا، هو الوالدين ديالها قراب ما بعديش عليها بزاف، شنو غدير؟ غتبقى مربعه يديها وتستنى راجلها حتى يجي ويشوف هذاك الولد ماله؟ هو باغ اكزومبل سخفان ولا مريض بزاف ولا غادي تخرج؟ دونك غادي تخرج. الوغ إلا كانت الإذن ديال الرجل شرط أساسي للخروج ديال المرأة من دارها، حتى
le fait انه تقدر توقع شي حاجه urgente صحيحه. دونك يبقى صحيحا ايضا, يبقى صحيحا ايضا. شنو هو اللي كيبقى صحيح؟ il ne n'en demeure pas moins vrai que quoi? Des urgences peuvent طوارئ حالة طارئة يمكن لها توقع à l'improviste بطريقة مفاجئة. Des urgences peuvent survenir à l'improviste. Des urgences peuvent survenir à l'improviste qui font que la femme ou bien l'épouse, c'est-à-dire Zawja, d'accord, se trouve dans l'obligation d'agir en urgence et illico presto. Alors كان حاول نعطيكم كلمات يمكن تحفظوهم وماشي ضروريين. مهم. Alors, il n'en demeure pas moins vrai que des urgences peuvent survenir, c'est-à-dire حالة طارئة يمكن لها توقع qui font que l'épouse اللي كيخليو الزوجة كتحط أمام l'urgence, c'est-à-dire ضرورة التصرف بشكل عاجل وسريع وفوري. بشكل عاجز, تصرف بشكل عاجل وفوري, فوري خصها تصرف في ديك الساعه. sans avoir le temps de demander la permission de son mari. دونك كتوقع بحال هاد الحالات اللي كتخلي المراه تخرج بلا ما تطلب الاذن من الراجل ديالها. alors واش هذا الشيء كيجعل منها امراه سيئه؟ اي سو ني با بور اوتون, وماشي على ود هذاك الشيء. كيل سورا كونسيديري كوم اون موفيز فام, وماشي على داك الشيء اللي غادي يعتبروها الناس بحال امراه سيئه ولا امراه ما كتحترمش راجلها ولا امراه ما كتصرف بصواب ما كتخدمش العقل ديالها ايتترا كوم اون موفيز فام. علاش داكور؟ غنحاول غنطول عليكم شويه. لو مارياج شنو هو؟ لو مارياج ايت اون انستيتيوسيون, مؤسسه ايت اون انستيتيوسيون فوندي سور كوا. علاش كترتكز هذه المؤسسه؟ Fondée sur la compréhension, تفاهم, sur la compréhension, sur la communication, الحوار, et sur la confiance, ثقة, et sur la confiance. الزواج مؤسسة مبنية على التفاهم والحوار والثقة. كاع هادو مكونات اساسيه باش ينجح الزواج. اوتون دانغريديون, لي زانغريديون ان برينسيپ هما المقادير. دونك هنايا مكونات اوتون دانغريديون كي اسور لي كيضمنوا كي اسور لا ريوسيت دان مارياج en même degré que la permission du mari. ماشي في نفس الدرجه, راه ماشي غير لا permission du mari اللي كتنجح الزواج. الزواج كيرتكز على مجموعه من الاشياء, حتى هذوك الاشياء الاخرين الا نقصوا راه ما غاديش ينجح الزواج. الا ما كانش تفاهم, ما كانش الحوار, ما كانش الثقه سورتو. دونك هذا الراجل اللي الا جا وشاف مراته خرجت بلا الاذن ديالو يغوت عليها, دونك معني تا ما تيقش فيها. D'accord ?
هما خص يكون بيناتهم ان سيغتان كونطرا، بحال واحد لو كونطرا بيناتهم مسبق باللي راه انت ضمنيا كتعطيني لا بيرميسيون ديالك فاش نخرج الا جاتني شي حاجه ضروريه ولا ملحه ولا ما كانش يصلح لي نقولها لك مسبقا اتسيتيرا. دونك اوتون دانغريديون كي اسور لا ريوسيت دان مارياج اي سان ليكيل اي ايري دروا فيغ لو مور. فوالا. دونك هنا مازال ما فتحتش، راني عاد كنهضر، راني عاد كنختم، مازال ما فتحتش الموضوع. الوغ نيتيل، دابا غادي نفتحو، نيتيل باتون، واش ألم يحن الأوان بعد؟ واش مازال ما جاش الوقت؟ نيتيل باتون دو ديفورسي، دو ديفورسي، نطلقو هنا، نطلقو من هاد الأفكار المسبقة والأحكام المسبقة، هنا ماشي نطلقو منها زعما صافي نتخلاو عليها. De divorcer de quoi? De divorcer des de quoi? Des idées préconçues, afkar al-musbaqa ou l'ahkam et des préjugés, l'ahkam al-musbaqa. Rishfna lalla Zoubida kharjat, rajlha ma kainch, bqina kanqulu la ma khassach tkhrej بلا الاذن ديال راجلها، وحنا باش عرفنا شنو كاين بينها وبين راجلها. دونك هنا كنعطيو واحد الحكم مسبق على لا زبيده بانها ما خداتش الاذن ديال راجلها، وحنا ما عارفينش اكزاكتومون شنو واقع. دونك هذا فكره مسبقه ما خصهاش تكون، اي دي بريجوجي امبيسيل، احكام مسبقه الغبيه لي كي نو زونليز، لي كي يخشيونا كيغمرونا في الظلام والظلامية في الغموض، كي نو زانليز دون لوبسكوريتي، لوبسكوريتي داكوغ، اي نو زامبيش ويمنعونا، نو زامبيش دالي دو لافون، سيتادير دافونسي، دالي دو لافون dans notre famille et notre société. Donc, واش ماشي ان الاوان باش نبعدوا على هاد الافكار المسبقه الغبيه اللي كتغرقنا في الظلام والظلاميه وفي الغموض، داكوغ، وكت ما كتخليناش نافونسيو، ما كتخليناش نزيدو القدام بالعائله ديالنا والمجتمع ديالنا. فوالا اونكور اون فوا سالينا الموضوع ديالنا ديال هاد النهار ديال لا بيرميسيون دو لا فام، لا بيرميسيون دو ماري بور سورتير اللي عنده علاقه بلا بواطا ميرفي. سور سو Je vous laisse en vous donnant encore une fois rendez-vous à une vidéo prochaine, inchallah.